Salut, مرحبا بكم في la chaîne Zarizar pâtissière. Alors, cette la chaîne فتحتها pour partager avec vous la passion liée à la pâtisserie. Les filles, je vais mettre mes réalisations, mes recettes, les techniques, les notions, les تعلمتهم pendant ma formation, y compris les bons plans. La vidéo, c'est la première bien sûr. C'est une vidéo de présentation, plus occasion pour répondre à toutes les questions les جاوني sur Instagram. Eh oui, عندي un compte Instagram. هاولي قدامكم ومرحبا بكم كامل. Donc, concernant les questions, سقسيتوني بزاف على la formation وعلى l'expérience وكيف حتى وصلت لهذا النيفو اللي راني فيه en ce moment. Donc, y a pas de souci. جمعت كاع les questions تاعكم و je vais y répondre. إن شاء الله تستفادوا واش حنا نقول لكم. Alors, درت انايا un résumé de 5 questions اللي حنجاوب فيها على كامل واش راكم حابين تعرفوا. Commençons par la première question اللي هي est-ce que j'ai fait une formation? Eh bien évidemment, oui, درت une formation هنايا dans une école privée sur Alger. Il faut savoir que انايا دخلت en tant que débutante, donc niveau نقدروا نقولوا صفر. مي من كنت صغيره وانا نحب هاد لا باسيون، دونك كنت نقرا كتابات، نعرف لي روسيت، نعرف لي غاتو سمهم، نعرف لي بياس، كانت خاصتني غير لا براتيك. La deuxième question, d'où j'ai eu l'idée de faire cette formation? Alors كما قلت لكم depuis mon enfance نحب هاد لو موند، نحسو un monde de paix، un monde de couleurs اللي فيه une touche artistique وين الانسان يقدر يعبر على مشاعره بطريقته الخاصه. Et puis en 2018 bon وين بديت كان عندي بزاف الوقت، alors قلت pourquoi pas réaliser un rêve والحمد لله c'était un début d'une belle aventure. La troisième question, la formation. الوغ هنا وين لازم نهضر بزاف. قبل كلش قبل ما نرمو دراهمنا في اي حاجه لازم نسقسيو رواحتينا اسكو نيم سا، اسكو كاين لا فولونتي و اسكو هذا واش رانا حابين من هذه الدنيا. بون انا ليكسبيريونس تاعي الحمد لله كما قلت لكم نحب هذا لو دومين، دونك كنت نقرا افيك بليزير، كنت نستنى هذاك النهار اللي نقرا فيه بيسك انا كنت نقرا اون سول جورني في لا سيمين، دونك كنت نستناه باشتياق. وفي هذاك لو مومون اللي كنت نقرا فيه كنت نسقسي بزاف وكان عندي لو سونس دو لوبسيرفاسيون، دونك سيت ندير لو ماكسيموم تاع لي انفورماسيون بيسك هدايا سي ان دومين تري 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 فاست، تسمى قد ما تدي قليل قليل قليل. تاني انا بور موا ما كاينش ديفيرونس بين ايكول بريفي و بوبليك، لو ريزولتا 70% ديبون دو نو. اي بي كانت عندي اون بيتيت اكسبيريونس في اون ايكول بوبليك، دونك هذا واش استنتجت. Et ça reste mon avis. Revenons à la formation. Bon, أنا كنت نقرأ théorie et pratique. Théorie وين نقرأ hygiène, sécurité, biologie ou la pratique les déroulements تاع la recette. Et في la fin كاين deux examens, كاين examen étatique ou examen تاع privé. وهاد les examens فيهم les deux فيهم théorie et pratique. Donc 3 examens تاع la théorie hygiène, sécurité ou maths ou la pratique عطولكم une recette ou ديروها. Alhamdoulilah, j'ai eu les deux diplômes. Il faut savoir que le diplôme étatique, bon, il est obligatoire ou très très important. Donc, هذه لازم تعرفوها. Donc voilà, en ce qui concerne la formation. Quatrième question, mon parcours et mon avis. Donc, كما قلت لكم أنا puisque نحب هذا le domaine كنت قريته avec plaisir وزدت تاني عرفت عباد جدد وعباد ملاح اللي نسلم عليهم déjà. Donc, je suis satisfaite. concernant le parcours انايا ما تكلتش برك على لا فورماسيون، كنت نقرا بزاف وحدي. الوغ كنت نشري كتابات، كنت اش 24 سور يوتيوب، نشوف لي غران شيف لي ريسيت، نشوف لي توندونس سور انستغرام. وتاني كاين حاجه تري امبورطونت، كنت ندير لي ريسيت نعاودهم في الدار، جو ميكزيرسي بوكو. كاين يامات وين كنت ندير شاك جور ريسيت، وهذا واش لازم سورتو بور موا اللي كنت ديبيوتونت. اي اوسي لازم الواحد ما يفشلش من المره الاولى. باش الواحد يتعلم لازم يغلط بزاف. انا وحده عندي مغلط في لي ريسيت، اون ريسيت كاباب نشد فيها سمانه وانا نعاود فيها باش تخرج لي. وحتى لدوكا قد ما راني نتعلم وقد ما تعلمت مازال نزيد نتعلم، اي سي نورمال. دونك فوالا concernant هاد la quatrième question. Cinquièmement et enfin les conseils que je peux vous donner. D'après mon expérience نقدر نقول لكم لازم يكون l'amour de cette passion, le sérieux, la persévérance وتاني le sens de l'observation. والواحد ما لازمش يفشل من المره الاولى وينفيستي في البوين فور تاعو، كابابل يكون فور في لا فينوازري، باتيسري فين، كيك، enfin voilà.
ان شاء الله نكون قدرت جاوبت على كامل لي كيسيون تاعكم. رونديفو لا بروشين فيديو وين نبداو كيف كيف لي ريسيت. ا بيانتو، تشاو.